لیڈیز ہووے تاں اوندے نال آسانی نال آوݨ ݙیندن۔ میں آکھیا یار ہݨ میں کوئی لیڈیز کرائے تے گھن آواں تاں پچھے ڳالھ وکھری ہے، میݙی اپݨی لیڈیز تاں ہے کانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں فخر سلیم، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو فخر ٹی وی۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہیوے؟ امید کریندے ہیں اللہ دی پاک ذات کولوں کہ انشاءاللہ تساں ٹھیک ہوسو۔ دوستو، ساݙے نال رہسو، ڄلدے ہیں، اڄ تہاکوں گھمیندے پھریندے ہیں، ٹورا پھیرا لویندے ہیں۔ میں ہک جوان کوں آکھے، میں آکھیا یار، آ ڄلوں اپݨے جیڑھا ہے نا ݙیکھݨ آلیاں واسطے کوئی ہک ویڈیو بݨاؤں، گھموں پھروں، سیر کروں اساں وی اور انہاں کوں وی کرواؤں۔ انشاءاللہ ساݙے نال رہسو، ڄلدے ہیں، تہاکوں جیڑھا ہے نا ٹریندے پھریندے ہیں۔ ݙیہدے پئے وے، اے درخت ہے گڑد نلی دا، ٹھیک ہے، گڑد نلی ایندے اتے لڳی ہوئی ہے۔ ٻہوں ہی بہترین سسٹم نال ایندے اتے کچی لڳی کھڑی ہے، اڄاں پکی نہیں ہے۔ تساں ݙیہدے پئے وے سامݨے، اے گڑد نلی ہے، اے ٻہوں ہی فائدہ مند چیز ہے پئی۔ جیویں جیڑھا ہے نا، میں تہاکوں ݙسائے پہلے وی کہ میں اتھاں ٹردا پھردا وداں، بہترین ماحول ہے، بہترین سیٹ اپ ہے۔ رحمان گارڈن، ٹھیک ہے، ایندے وچ یعنی کہ بس پارک یا اے زیادہ تر اتھاں جیڑھا ہے نا سئیں، رہائش واسطے پلاٹ۔ اے تساں ݙیہدے پئے وے پچھلے پاسوں، اے کوئی سین ہے، ایندے اتے ݙیہدے ہیں، کوئی چڑھݨ دی جگہ ہے تے پچھے اوکوں ݙیکھ گھندے ہیں بھئی، چڑھ سڳدے سے تاں ول اتے چڑھ کے تہاکوں مزید ݙکھیندے ہیں، لیکن ایندے اتے چڑھݨ دی جگہ ہے کوئی نہ۔ ٹھیک ہے، ایندے اتے چڑھݨ دی جگہ بالکل کائنی۔ میݙا جوان آ ڳئے تاں انشاءاللہ مزید ٹردے پھردے ہیں، تہاکوں اڳتے دا مکمل ویو ݙینے ہیں، ایندا گیٹ the وی ݙیسوں انشاءاللہ۔ تاں آکھݨ دا مقصد ہے، میݙا ایویں روح تھی ڳیا، میں آکھیا یار کوئی ویڈیو بݨاؤں اپݨے سامعین واسطے۔ لیکن ایندے وچ وی پچھوں ہک ٻی ہے گرین ویلی، لیڈیز ہووے تاں اوندے نال آسانی نال آوݨ ݙیندن۔ میں آکھیا یار ہݨ میں کوئی لیڈیز کرائے تے گھن آواں تاں پچھے ڳالھ وکھری ہے، میݙی اپݨی لیڈیز تاں ہے کانا۔ تے مہربانی کر سنگو بھئی، میں اپݨے سامعین واسطے ویڈیو بݨاوݨی ہے۔ تاں انہاں جیڑھا ہے نا ساکوں اتھاں نہیں ونڄݨ ݙتا، خیر اتھاں ساکوں آوݨ ݙتا ہے۔ اے ٻہوں زبردست جا ہے پئی۔ ایݙو ݙیکھو سامݨے سیڑھی ہے، ٹھیک ہے، اور ایں پاسے وی سیڑھی ہے پئی، ٹھیک ہے۔ ایݙو آݙو چارے پاسوں جیڑھا ہے نا، اے ٻوٹی نال بند ہے پیا۔ تاں ہݨ ڄلدے ہیں، تہاکوں اڳتے ݙکھیندے ہیں۔ عجیب عجیب سسٹم سین ہن پئے، پرلے پاسوں ݙیہدے پئے وے تساں۔ اݙو وی روڈ ہے، ایں پاسے وی، ایݙو وی روڈ ہے پیا۔ اے سینٹر دے وچوں گیلری ہے پئی، اے سامݨے کوئی ٻیا سین ہے۔ اتھاں وی تساں ݙیہدے پئے وے، اے وی کوئی ٻچیاں دے کھیݙݨ واسطے نا سے۔ اتے ایݙو پوڑی ہے، ݙوہائیں سائیڈاں تے پوڑی ہے۔ تاں تہاکوں ݙکھیندے ہیں، اتھاں اے ٻہݨ واسطے کرسیاں ہن۔ ایں سائیڈ تے ݙیکھو، اے وی ہن پیاں۔ تاں اے سامݨے والا جیڑھا سین ہے، ایندے اتے ڄلدے ہیں، ݙیہدے ہیں بھئی اے کیڑھی شے ہے، کیا سسٹم ہے پیا، ایندے اتے چڑھدے ہیں ہک پاسوں۔ ٹھیک ہے نا سائیں؟ اے تساں ݙیہدے پئے وے کہ کھجیاں ہن، بہترین سسٹم ہے۔ تاں ایندے اتے چڑھدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں بھئی اے کیا یار ہے۔ اے تساں ݙیہدے پئے وے، ایندے وچوں جیڑھا ہے نا سائیں، ایں پائپ دے وچوں ٹپݨا پوندے۔ ہݨ میں تے ایݙو ٹپ نہیں سڳدا ہوئی، لیکن میں نہیں ٹپ سڳدا ایندے وچوں یار۔ میں دوبارہ یار ولا تلے لہنا۔ تاں اے تساں ݙیہدے پئے وے، اے سامݨے پینگھاں ہن، اے سامݨے کوئی پودا ہے، اچھا کھجی ہے، پتہ نہیں کیا چیز ہے، بہت زبردست سین ہے۔ اے تساں ݙیہدے پئے وے، ایݙو جمپ کھݙے ٹپڑ اپو لڳی ہے آندی سائیں۔ اے چھوٹے ٻچے جیڑھا ہے نا، او پائپ جیڑھا تہاکوں ݙکھیندے پئے ہاسے، اوندے وچوں اے گزر کے آندن۔ اور اے اڳلے پاسوں جیڑھا تساں ݙیہدے پئے وے نا، اے تاں کھجی تاں ݙکھائی سے، بہترین ہے پئی سائیں، اے سیٹ اپ زبردست ہے یار، میکوں ٻہوں پسند آئی ہے۔ تساں ݙیہدے پئے وے چھوٹے ٻچے جیڑھا ہے نا، انہاں دے اُتے چڑھدن تے ݙکھاؤ یار، ساکوں شغل ݙکھاؤ، اݙو سلپ تھیوو، تہاݙی ویڈیو بݨاؤں۔ ٹھیک ہے سئیں، اے تساں ݙیہدے پئے وے۔ واہ یار واہ، واہ یار واہ۔ ولا ہک دفعہ ولا، بھڄ کے، بھڄ کے، بھڄ کے، شاباش، شاباش۔ اے تہاکوں ݙکھیندے پئے سئیں، اے جوان جیڑھا ہے نا سئیں، ویڈیو دے شوق دے وچ تاں۔ شاباش، شاباش، کیا بات ہے یار، کیا بات۔ اے کیا سین ہے یار تیݙا؟ ݙیکھو سئیں، ڄݨے دا کوئی اپݨا سٹائل ہے۔ ݙیہدے پئے تساں، اے مور کھڑے تھیا، ٹھیک ہے سئیں۔ تے ایݙو اے ݙیکھو، اے ککڑیں کھڑیاں تھیاں۔ اے ہن تاں اے عام ککڑیں نا۔ او پرلے پاسے جیڑھا کھڑے نا، او کوئی عجیب جہیں نسل ہے۔ اے شتر مرغ دا، اے کمرہ شتر مرغ دا ہے وی۔ او پرلے پاسوں آندے ولا ول ویندے۔ اے دوستو تساں ݙیہدے پئے وے۔ ایں پاسوں ٻئے مرغے کھڑن۔ اے عام ایویں دیسی ہن یار۔ اے تساں ݙیہدے پئے وے۔ اے پتہ نہیں کیا پکھی ہے۔ ایندا ناں کیا ہے وے؟ جی دوستو، جیویں تہاکوں ݙسائے سے، ڄلدے ہیں تہاکوں سیر کروینے ہیں۔ اے ݙیہدے پئے وے سامݨے شتر مرغ کھڑے تھیا۔ کتنا زبردست، بہترین سئیں۔ اے انہاں the set up ہے پیا ایݙو۔ ٹھیک ہے، انہاں دے کمرے ہن، چھٹے کھڑے ہن۔ ٹھیک ہے، اے تساں ݙیہدے پئے وے سامݨے اساں، ایں دا ناں کیا ہے؟ رمحان؟ رمحان گارڈن۔ اے شتر مرغ چس کیتی کھڑے، ݙردے آندے ولا ول ویندے۔ ٹھیک ہے۔ ایݙو ٻئے کیڑھے کیڑھے پکھی ہن؟ وچ کیݙو وڑنا پوندے؟ ایݙا ہو، اتھو۔ ٹھیک ہے۔ ایݙو ولا اے بند نہ ہوسے۔ تہاکوں جیڑھا ہے نا اندر the view کروینے ہیں۔ ٹھیک ہے۔ تہاکوں اے ݙکھیندے پئے سے کہ سامݨے ݙیہدے پئے وے گیٹ اے پیا۔ اے ساݙے ایں بھائی دی شفقت ہے جیڑھا ڳنا کھاندا کھڑا ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ ساکوں او نہ ونڄݨ ݙیندے پئے ہن اندروں، تے انہیں ساݙی سفارش کیتی ہے، ول اساں جیڑھا ہے نا سئیں اندروں تہاکوں جیڑھا جیڑھا سین ݙکھائے سے، اے سامݨے ݙیہدے پئے وے، اے گیٹ ہے پیا۔ تہاکوں ݙکھیندے پئے سے، ٹوٹل گھمایا پھرایا سے، ہݨ شام تھی ڳئی ہے، سردی تھی ڳئی ہے، میں آیا لکار میرے کولوں کائنا ہئی، او آ پاتی سے، تے تہاکوں ٹوٹل ویو ݙکھائے سے۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ، اتنے تک اللہ حافظ۔